درود بیننده های عزیز، این برنامه فوتبال تاجیک است و من سهراب شاه فرخشاه هستم که با جمع همکارانم این برنامه را منظوری شما میگردونیم. با گذشت بیشتر از 2 ماه از آغاز چمپیونات تاجیکستان اوید به فوتبال در برخی از ورزشگاه های کشور نقص و علت ها پیدا شدند. سر انا همین موضوع ما این شام یک صحبتی داریم با نایب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان علیشیر اورونوف. خوش آمدید. سلام. خوب، متاسفانه وقتی که فوتبال تماشا میکنیم، بازی های مستقیم رو توسط تلویزیون ورزش و تلویزیون فوتبال تماشا میکنیم، همین نقص و علت هایی که من در بالا نامبر کردم بر علا ظاهر میشوند. این نه فقط در داخل چمنزار، در داخل میدان، بلکه حتی در همون ساختار اینفراساختور دیگر هم همین چیز نمایان است. خب سوال این است که در زمانی که البته سنجش گذرانیده می شود، روند لیسنزیا کنونی کمانده های لیگ عالی و لیگ یکم برگزار می شود، مسلم است که از جانب شما همین نقص و علت ها و راهبریت دسته ها و راهبریت ورزشگاه ها گفته می شود. اما چرا چنین است که بعد از بگذشت همگی 2 ماه همین نقص و علت ها دیگر باره رو می زنند؟ سلامت باشید. در نوبت اول اظهار سپاس برای توجه خاصه به این موضوع خیلی مهم، چون که موضوع خود همه وقت یک توجه خاصه رو طلب میکند. بله. موضوع مهمترین است من فکر میکنم، برای اینکه اگر چمنزار که آماده نباشد و ورزشگاه که آماده نباشد، فوتبال بازان، داوران دلخواه اشتراکچی همین بازی چمپیونات تاجیکستان، چه لیگ عالی چه لیگ یکم، اون مهارتی که دارن، خوب مهارت خاصی که دارن و رقابتی که خوشبختانه امروز در میدان ها در چمپیونات تاجیکستان به نظر میرسد، تا اندازه با پررگی آن رو مهارت خود را با پررگی نشان داده نمیتوانند. بسیار مسئله مهم است، بسیار مسئله داغ روز است. شما درست قید کردید که همه ساله خود شما هم سهراب شاه بارها ما همراهی کرده با مسئولین فدراسیون فوتبال تاجیکستان، یک گروه کلان همه ساله همه روزه او سفرهای ما همه ساله است، نه که کاربری همه روزه ادامه مییابد. یگان روز فرجام نمییابد. نمییابد. یگان ورزشگاه نمانده است که در جمهوری تاجیکستان در آنجایی که دسته‌های لیگ یکم یا که لیگ عالی عرض فعالیت دارند اشتراک بازی میکنند، یگان ورزشگاهی که نمانده است که از مد نظر مانده باشد، نرفته باشیم، ندیده باشیم، از نظر نگذرانده باشیم، حتی چند باری کاربری نکرده باشیم، چند باری. خصوصا ناحیه باستانی فرخار اگر یک 12-15 مرتبه سفر نکرده باشیم در دوام البته 1 سال 2 سال، از این هم زیاد ما از این تا اندازه شادم هستیم و فکر میکنیم که تا اندازه نتیجه خوب هم است، تا اندازه نه نتیجه خوب خیلی زیاد است. لیکن با وجود آن شما خیلی درست قید کردید، مشکلی ها متاسفانه خلا هم زیادن و خود ما هم مسئولین از این مسئله بسیار اظهار نگرانی می نماییم و خود ژورنالیستان، نمایندگان تلویزیون، خصوصا یگان برنامه 90 دقیقه نشده است که اوید چمنزارهای میدانایی که در آنجا، ورزشگاهایی که در آنجا بازی چمپیونات تاجیکستان بین دست لیگ عالی میگذرد، اوید این مسئله همکاران شما خودی هم کارشناسان اوید این مشکلی گفته نگذارند. بنابر همین بار دیگر اظهار سپاس برای توجه خاصتان برای به این موضوع. متاسفانه من این را بارها قید کردگیم، بار دیگر با قید کردنی هم که یک قسم مسئولان خود رسالت فدراسیون فوتبال تاجیکستان رو از آن جمله متاسفانه یک خیلی مخلصان عزیز نیست، شماره آنها خیلی کم شده است. متاسفانه رسالت فدراسیون فوتبال تاجیکستان رو کمی نادرست، رسالت لیگ فوتبال تاجیکستان رو کمی نادرست درک میکنند. بار دیگر تاکید کردنی هم که وظیفه فدراسیون فوتبال تاجیکستان، لیگ فوتبال تاجیکستان تشکیل و برگزاری مسابقه های داخلی و بین المللی است. لیکن با وجود آن هر یک ما مسئولیم، هر یک ما وظیفه داریم. این وظیفه جانی ما است، نظارت همه وقت از نظر گذرانی و کاربری اوید بهتر و خوبتر نمودن ورزشگاه ها، خصوصا چمنزارهایی که در آنجا بازی چمپیونات تاجیکستان برگزار می‌گردند. دور نمی‌رویم، برای مثال ورزشگاه مرکزی ناحیه فرخار پیشروی‌ها زیادند، سیستم روشنایی دهی این کار خیلی زیاد است. با نظر داشت اقلیم ناحیه فرخار این یکی از سمت‌های مهمترین است، هم مهم است و هم در پی اجرایش پروتکل بندای پروتکل ملاقات
رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی یکی از بندهای اساسی این با سیستم روشنایی‌دهی نصب نمودن تمام ورزشگاهایی که در آنجا بازی لیگ عالی میگذرد. خوشبختانه با این نتیجه در اساس دستور سپارش‌های محترم رئیس در ناحیه فرخار نیز سیستم روشنایی‌دهی هست، نمولوها هست، فضای خوب است، شماره زیاد مخلصان، بازی خوبی دسته حاصلات فرخار. یک مسئله دیگه که طی سالهای اخیر در خود دسته حاصلات در ناحیه فرخار باز یک متخصص یک منیجر خوبی فوتبال به وای رسیده است. یک شخص جوان است، شخص فوتبال دوستدار است، خودش سالهای دراز در میدان با هنرنمایی میکرد. نورالله محمودов بسیار پیشروی ها نسبت برآمد دسته حاصلات به چشم میرسد و من همچون در نوبت دوستدار فوتبال، همچون مخلص فوتبال، نه اینکه همچون یک مسئول، برای من باعث افتخار است، چون که نورالله محمودов کارهای زیادی را به انجام میدهد که همین دسته در سطح خوب برآمد کند. لیکن متاسفانه ببینید که کارهای خیلی زیاد به انجام رسانیده شده‌اند. با وجود همین کمبودی جای دارد، خصوصا اویدی چمنزار ورزشگاه مرکزی ناحیه فرخار. ما خود دیدیم در بارها هنگام پخش مستقیم خود همون بعضی جایهای ورزشگاه نقصان زیاد دارند. خود چمنزار حتی هنگام بازی کردن توپ و میدان وارد شدنش یک فضای نمقدر خوب چنگ و خاک میبینیم. یعنی که کارهایی که الکی مبلغ زیادی را طلب نمیکنند، کارهایی که الکی یا توجه زیادی هم طلب نمیکنند، کارهایی که من فکر میکنم که الکی در دایره وکالت خودی همون ماموریت ورزشگاه است. یعنی که برای ما بینه که بار دیگر تکرار هم شد، کارهای زیاد، کارهایی که مبلغ زیاد را طلب میکنند، توجه زیاد را طلب میکنند و انجام رسانی داشتن، لیکن یک قسمت نهایی که آماده کردن چمنزار متاسفانه همین مسئله دشواری میکشه. چون که برای ما به حد مهم است که دسته حاصلات دسته رقابت پذیر است، بازی خوب نشان میده و مسئولین باید همه طرفه آمادگی بینن، کوشش کنن که دسته در نزد مخلصان خود بازی کنه، بازی خوب نشان دهد، او بینه او فضای بهترینی که در ورزشگاه وجود دارد. لیکن متاسفانه از این بازی تا بازی دیگر ما می‌بینیم که نقصان‌های چمنزار تا رفت زیاد شده ایستادند. با چنین وسیله متاسفانه ورزشگاه چمنزار ورزشگاه 20 سالگی استقلالیت شهر باستانی خوجند. خود ورزشگاه خوب است، اینفراساختار خوب است، سیستم روشنایی‌دهی بهترین دارند، یکی از بهترین سیستم روشنایی‌دهی در جمهوری تاجیکستان است، جای پوشیدن نیست. لیکن متاسفانه سال دوم است که خود چمنزار الکی به طلبات جوابگو نیست. برای همین از فرصت مناسب استفاده برده از مسئولین خواهش احترامانه خواهش میکنیم که اوید چمنزار، اوید آماده کردن ورزشگاه توجه خاصه داشته باشند. دارو پاشی کنند کدام وقت باید آب دهد همون نهال خود یا هم زمین خود رو. یگان مشکلی نیست به فکر من که سری وقت آب دادن چمنزار که از آب تنقصی نکشد. من همینجا میخواستم یک نکته رو ما شما گفته گذاریم. ببینید که در همه ورزشگاه ها مسئولین کارگرانی هستند که مخصوص به همین نگاهبین همین چمنزار اصولا نگاهبین همین ورزشگاه بندند و قولی که معاش میگیرند، مسئول هستند و جوابگر هستند. چرا چنین میشود که بعد از همگی یک ماه و دو ماه من همین نقص و علت ها پیدا میشوند؟ و گفتی شما مثلا اگرنامی من همون ورزشگاه کی باید این آب دهد، کی باید مثلا سبزه را بدرود، کی باید آماده کند. خلاصه همین مسئولیت هایی که ما گفتیم در همین بندهای لیسانس کنونی شامل هست یا نه که مثال باید همین ورزشگاه ها همین گونه مسئولین رو داشته باشند که تا به قولی که به طور ایدئالی همین چمنزار میدان رو عموما همین ورزشگاه رو نگهبانی کنند. حتما یکی از بندهای همون برنامه لیسانس کنونی این بندی ماموری هست. یعنی اونجا از آن جمله بسته بندهای کاری که در همون دسته انعکاس شدگی است، حتما در آنجا باز نفرای باید باشند که برای آماده کردن ورزشگاه و به واسطه چمنزار نیست
وجود داشته باشند. بند علایده اویدی ورزشگاه، نه فقط ورزشگاه و چمنزار اساسی که در اونجا بازی ها برگزار میگرده، بلکه حتما با چمنزار میدانی که در اونجا دسته باید مشق و تمرین های خود رو برگزار نماید. این چیزا حتما هست و حتما نظارت میشه و باور کنه این کار همه روزه ادامه داره، فقط در مرحله لیسانس کنونی نه، همه روزه این کار ادامه دارد. بعد هر یک دور، بعد گذراندن این یا اون مشورت، بعد گرفتن، بعد دیدن نوارهای تلویزیونی، خوشبختانه ما امروز امکان داریم که قریب همه بازی پخش مستقیم طریق تلویزیون ورزش و فوتبال نمایش داده شدن. یک بردباری است. خوشبختانه ما امروز امکان داریم تمام بازی های دستای لیگ اول در وقت شامگاه برگزار نماییم در اساس دستور سپارش های محترم رئیس. این هم دستور سپارشی پروتکلی است. این یک پیشروی است، یک خوشبختی است برای ما مسئولین، یک به حد یا سمت مهم است. بار دیگر تاکیدم شد بینه که در همین شب و روز در این باد و هوا در ناحیه فرخار یا که در شهر باستانی کلاب یا در شهر خوجند یا ترسونزاده باشه یا شهر باستانی حصار باشه، بینه که ما شامگاه بازی میگذاریم، بلکه محیط ورزشگاه دیگه، محیط برای مخلصان وضعیت برای فوتبال بازان اساس با بازی کردن خیلی خوب است. نه که با وجود همین کاربری بار دیگر تاکید میکنه همه روزه ادامه مییابد. لیکن شما درست فهمید، اگر 100 نفر دیگه هم از فدراسیون فوتبال جلب شد برای نظارت این میدان ها، ما همون نمیشه که خیلی با جای اون تماس گرفته گفته که امروز آب مانه پگه آب نمانه، امروز درویدن در کار میدان، امروز کارهای اگراری به انجام رسانیدن در کار، دارو پاشیدن در کار، هر چند که این توصیه میدیم، هر چند که متخصص هم وقت در تماسن، میروند از جای نزدیک میبینن، خصوصا ناحیه ها شهر ناحیه ها هستن که با توجه خاصه داریم، جایی که دشواری ها زیادترن. لیکن با وجود همین من میتونم چمنزار ورزشگاه مرکزی شهر کلاب به مثال بیارم. سالهای سال ما دشواری داشتیم، نه که خوشبختانه تا چند سال اخیر علاقه نسبتاً خیلی خوب شدگی است. اما بسیار مثال میبینیم، بعد با همکاران با هنگام برگزاری این یان جلسه با مسئولین دسته ها همچون نمونه عبرت میبیاریم. ورزشگاه تالکو آرنا ترسونزاده، حصار، هر چند که ورزشگاه مرکزی شهر حصار چمنزارش عوض شدگی است. و این کارها ادامه دارد. در نقشه است چمنزار ورزشگاه شهر وحدت عوض میشد به حاضر زمان، ترسونزاده در نظر است. لیکن تا همین کارها به انجام رسانیده شدن، اون چیزی که ما داریم باید نگاه بین کنیم، آماده کنیم، چون که این وقت طلب میکنه. اما باز هم یک نکته دیگر است. همین مسئولین شروع از رهبریت دسته ها تا آخرین نفری که همین ورزشگاه ها رو آماده میکنن یا اینکه مسئول هستن باید بدانند که تلویزیون ورزش و تلویزیون فوتبال این تلویزیون های محوروی هستند که تاجیکستان رو معرفی میکنن و همون نقص و علت ها رو نباید در اونجا با قولی که ما به تمام دنیا به محضر عام گذاریم. 100% درست. بارها ما بسیار مسئله مهم رو شما قید کرد. بارها هنگام برگزاری جلسه و خوری ها ما هم را قید میکنیم که برادرای عزیز، شما هنگام پخش مستقیم، پخش بازی های چمپیونات تاجیکستان، شما خوجند، دوشنبه، ترسونزاده یا ناحیه فرخار و کلاب رو معرفی نمیکنید. مردمی که بیرون از تاجیکستان تماشا میکنن بازی های چمپیونات تاجیکستان رو، خوشبختانه بار دیگر تاکید میکنم ما امروز این امکانیت را داریم. شامگاه ها برگزار میشد بازی، آنها میگن که چمپیونات تاجیکستان، فوتبال تاجیک، تاجیکستان، تاجیکان و فوتبال تاجیک است. برای همین از نمود ظاهری آغاز، از سر و لباس، از داور سر تا شخصای مسئول، تا فوتبال بازان، تا میدان، تا خط کشیده هم میدان، تا گرد و اطراف ورزشگاه، تا رفتار و گفتار فوتبال بازان، داوران، مخلصان، خصوصا ترتیب نظام، ما هر یکی ما در نوبت اول معرفگری ملت، معرفگری دولت، معرفگری نه فقط فوتبال و ورزش، بلکه در نوبت اول معرفگری هم ملت عزیزمان هستیم. برای همین این با هر یکی ما و شما یک مسئولیت خاصه طلب میکنه. از این نقطه نظر برای ما حاضر خیلی مهم است. ماه اپریل مای میبخشد در بالای بین سنگ ها هم سبزه میبراید. مهم است که
мо ҳамин ҳолате ки aqlan чаманзорҳое ки ҳозир сабзаҳое ки дар чаманзорҳо аст дар майдонҳои футбол ҳастанд ҳолати онро хуб нигоҳ дорем ки моҳи августам сентябрам октябрам ҳамин ва чаманзорҳо ҳамин намуда дошта бошанд. ин имконпазир аст. бори дигар ман таъкид кардем варзишгоҳи пулоб барои мисол талко арена варзишгоҳи марказии ҳисор барои чӣ мо ҳамин имконият дар хуҷанд надошта бошем. порсол мутаассифона як вазъияте ба амал омад. мо хабар ёфтем ки дастаи хуҷанд мутаассифона машқҳои тамринӣ омодагӣ ба марҳилаи дуюмро ба чемпионати тоҷикистон дар ҳамон майдони асосии варзишгоҳи 20 солагии истиқлолият баргузор карда истодааст. ин ҳеҷ мумкин нест. лекин ин мебахшед ин масъала дар уҳдаи раиси шаҳри хуҷанд ё муҳтарам раиси вилоят нест. онҳо бо ҳазорҳо бо корҳои аввалин дараҷа доранд. ин аллакай масъулияти худи мураббӣ роҳбарияти даста. яъне ҳам мураббӣ ҳам бояд дарк кунад ки пагом ман инҷа бояд бозиҳои расмӣ баргузор кунам. имрӯз ки инҷа машқу тамрин гузарондем майдон омода намешавад. не ки мутаассифона собиқ мураббии дастаи хуҷанд ба ҳамин кор роҳ дода буд. ҳарчи бо хушбахтона бо дастгирии роҳбарияти вилоят роҳбарияти шаҳри хуҷанд мо корбарӣ кардему дар дигар ҷо тамрин гузарондем. мутаассифона то ҳол ҳам майдон ба ҳолати қаблии худ барнагаштааст. як мисоли дигар варзишгоҳи марказии шаҳри истарафшан албатта душвориҳам дорад ҳозирам дорад лекин як чи ба назар мерасад ки марҳила ба марҳила аз ин сол ба ин мавсим аз ин мавсим ба ин мавсим беҳбудӣ пешравӣ корбарӣ рафта истодааст. мо албатта мефаҳмем ки маблағи зиёдеро талаб мекунад. албатта ҳар як шаҳру ноҳия роҳбарони шаҳру ноҳияҳо вазифаҳои аввалин дараҷаи худро доранд. хуб дарк мекунем. лекин бо вуҷуди ҳамин марҳила ба марҳила ҳамин варзишгоҳ сол аз сол хубтару беҳтар шуда истодааст. боварӣ дорам ки чаманзоршам бо хубтар мешавад. нисбати чаманзор ҳолам баъзе камбудиҳо ҳаст фикр мекунам ки беҳтар мешавад. чунин мисолҳо зиёданд. акнун саволи матраҳ ва кушод ин аст. дар пеш истиқбол аз рӯзи ҷаҳонии футбол аст ва бештаре аз чорабиниҳо фестивалҳову намоишҳо маҳз дар ҳамин варзишгоҳҳо баргузор мешаванд. бибинед ки рӯзи ҷаҳонии футбол бо ибтикороти президенти федератсияи футболи тоҷикистон муҳтарам рустами эмомалӣ ба дунё омад ба қавле ки тавлид шуд. хуб оё мо дар саргаҳи ҳамин ибтикорот истода метавонем ки масалан дар ҳамин гуна варзишгоҳҳо ҳамин гуна чорабиниҳои сатҳи баланду болоро баргузор кунем? сараввал хушбахтона чӣ хеле ки шумо қайд карда будед футбол дар англия тавлид шуду дар тоҷикистон ҷаҳонӣ шуд. бо иқдоми наҷиби президенти федератсияи футболи тоҷикистон муҳтарам рустами эмомалӣ футбол дар тоҷикистон бо иқдоми ватани азизи мо ҷаҳонӣ шуд. бо иқдоми муҳтарам раис ҷаҳонӣ шуд. ва албатта корҳои иловагӣ рафта истоданд оиди омодагӣ ба ин ҷашни бошукӯҳ. на фақат рӯзи дар тоҷикистон рӯзи ҷаҳонии футбол балки ҳафтаи ҷаҳонии футбол таҷлил мегардад. аз он ҷумла чорабиниҳои беҳад зиёде ҳам суперҷоми тоҷикистон ҳам як барномаи бошукӯҳ дар варзишгоҳи марказии ҷумҳуриявӣ баъд дар ҳам маркази вилоятҳо шаҳру ноҳияҳои ватани азизамон баргузор мегардад. ва албатта иловатан корбарӣ карда мешавад то ки ба сатҳи зарурӣ омода шудани ин варзишгоҳҳо барои баргузор намудани ин ҷашни таърихӣ ҳеҷ номумкин аст. мо на ҳуқуқи маънавӣ дорем на ҳуқуқи юридикӣ на аз нуқтаи назари инсонӣ на аз нуқтаи назари ватандӯстӣ. аз ягон нуқтаи назар ин нодуруст аст. футбол дар тоҷикистон бо иқдоми як фарзанди бароманди тоҷик бо иқдоми президенти федератсияи футболи тоҷикистон ҷаҳонӣ шавад мо паго як варзишгоҳ омода карда накунем. вой ба ҳоли мо вой ба ҳоли ҳамон масъулине ки дар ин ё он шаҳру ноҳия арзи фаъолият доранд масъулоне ки барои омода кардани ин ё он варзишгоҳ ҷавобгӯ ҳастанд. ва ман фикр мекунам ки дар ин муддати кӯтоҳтарин зарур аст ки варзишгоҳҳо омода карда шавад. ин душворӣ бисёр дар ин замина аз билхо кормандони телевизиони варзиш телевизиони футбол эҳтиромона хоҳиш карда мешавад дар ин замина низ ба мо низ кӯмак кунем ба тариқи бо барномаҳои иловагӣ наворҳои иловагӣ мумкин ки ба баъзан ҷо зарурияте рафта аз дар худи ҳамун макони ҳамун варзишгоҳ ягон
یا برنامه تهیه کردن در کار هنگامی حتی بعد از انجام هر یک بازی با مربی ها مصاحبه میشه که در این زمینه هم مربی ها که مسئولین این دسته رو باز دعوت کرده اوید آماده نبودن ورزشگاه یا چمنزار البته چرا همین مصاحبه کردن ممکن است چرا نه فقط با کمبودی گفتن و فقط با ایراد گرفتن این کارها اصلاح نمیشه این کارو ما باید در یک جای کنیم از آن جمله با کمک دستگیری شما که برای آشکار کردن و بیشتر معلومات دادن برای تماش بیشتر بگذار برنامه تنقیدی باشد ما آماده ایم ما یگان جای پوشیدن نیست یگان نفری ما بهری پس پرده کار کردن یا که روی پوش کردن کمبودی ها نیستیم همین توجه بود همین نقصانا بود همین پخش مستقیم بود همین نوارا بود همین اراده بود که باز مسئولین هم هر که ما باز مسئولیتی با دوچند زیادتر پیدا میکنیم بسیار خوب و منظور از صحبت ما و شما هم البته این است که همین نقص و علتهای جای داشته برطرف شوند و مخلصان البته بینندگان تلویزیون راحت در ورزشگاه ها فوتبال رو تماشا کنند و اگر ما از کسی پرسانی میکنیم منظور و تصمیم ما هم همین است که همین کمبودی ها نباشند و اطمینان کامل داریم که این کمبودی هایی که ما و شما در اینجا ذکر کردیم کمبودی های اصولا کوچکند و برای برطرف کردن آنها به قول مبلغ های کلان لازم نیست و البته خرج مهنت زیاد هم لازم نیست بله من ورزشگاه پختکار شهر باختر یا مدت معین کاربری کردن زیادتر توجه داشتن بازی وقت استقلال هممون تماشا کردن بخش مستقیم میدان بینه یک فضای بهترین مخلصای زیاد میدان خوب یک آدم روح بلند میشه که ما فوتبال تاجیک وطن خود را سربلندانه معرفی کرده ایستادیم لیکن بعضا بازی ها برعکس آدم دلشکسته میگن نه که ما باید دلشکسته نشیم در یک جایی باید از پای اجرای کمبودی باشیم بار دیگر به شما اظهار سپاس موضوع خیلی مهم است بار دیگر هم سپاس هم خواهش که در این زمینه در چی با دستگیری نیاز به دستگیری شما ژورنالیست های محترم سلامت باشین تشکر من فکر میکنم که راهبریت شهر و نواحی راهبریت دسته ها البته ما و شما رو خوب میفهمند و از اونها هم دعوت کرده میشه که بیاید در یک جایی همه ما همین کمبودی ها رو برطرف کنیم و فوتبال تاجیک رو به عالمیان همون فوتبال پروفسیونالی و ایدئالی نشان بدهیم مقصد ایراد گرفتن نبود مقصد به عزت نفس یگان نفر رسیدن نبود کاملا مقصد فقط آبادی وطن ما معرفی سربلندانه وطن عزیزمان است در این زمینه باید ما در یک جایی کاربری کنیم بله البته و شما برای صحبتتان اظهار سپاس دوستان عزیز در همینجا برنامه ما به انجام میرسد خیر